بکاہیں قادرے اعتبار تو، آ بکاہیں قادرے اعتبار تو۔ تئی حسنا منارا شکار کو، تئی حسنا منارا شکار کو، او بدا ظالم وتی کندگاں تو، آ بدا ظالم وتی کندگاں تو، آ بدا ظالم وتی کندگاں تو، آ بدا ظالم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما ترانا ایں۔ اے دیوان ءَ پہ شما سمبھینیت و اڈ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد و تکنیکی کمکار ناصر محبوب انت۔ مئے گوما نگران نصرت اللہ انت و سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر ئیگ انت و من شمئے بیلی، شمئے کستر پاک قدیر واحد۔ ما شمارا وش آہت گوشیں۔ جہد کنیں کہ بیائیں ہمک روچی وڑا دیوان بکنیں، گوں شما گپ و تران بکنیں و شما ہم گوں ما گپ و تران بکنے۔ شرپداراں، مروچی جنوری ماہ 16 تاریخ انت و 2050، نا، 2025 انت، 2025 سال انت۔ مروچی جنوری ماہ 16، 2025 انت۔ و ما بگوشیں کہ روچ مروچی پنچ شنبے ئیگ انت۔ رجب المرجب مروچی 15 تاریخ انت، 1446 ہجری انت۔ شما ہم گوں ما جوڑت کت کنے۔ ما ٹیلیفون نمبر 0852411779 ءِ سرا، 0852411779 ءِ سرا شما ہم گوں ما جوڑت کت کنے و دیوانا وشنود کت کنے و مارا و گلیں گوشداروکانا۔ نوں ما کائیں دیوان ءِ بندات ءَ گوں بنداتی گپ و ترانانی نیمگ ءَ کہ بنداتی گپ و تران گوں راگ ءَ، گوں سیڈان رن راگ، راگ ءِ گوما گڑا ما کائیں گوں شما حال احوال کنیں۔ جی جناب، یہ احمد رضی کی آواز میں نغمہ ہم نے آپ کو سنوایا۔ آج آپ بڑے خوش لگ رہے ہیں، کیوں نغمے آپ کو پسند آ رہے ہیں؟ ہاں، میاں، بات یہ ہے۔ مڑداریں گوشداروکاں، چاچا را بازیں جاگہاں چاچا ہم گوشگ بیت انت۔ انگریزی ءَ رائڈل یا ریڈل، اردو ءَ پہیلی و عربی ءَ لغز بزاں الغاز و فارسی ءَ چیستان ءِ نام ءَ گیر آرگ بیت انت۔ باز مردم گوشیت کہ بجھارت ہم چاچ انت، بلے منی دل ءَ بلکیں من رداں، بلے چش نہ انت۔ دوئینانی تہا بازیں فرق و تپاوت است انت۔ چاچ ءِ موضوعات ارزانتر و سبکتر انت، وہدے کہ بجھارت ءِ گرانتر انت۔ بجھارت ءِ تہا سنجیدگی ءِ پہلو گیشتر انت۔ چاچ ءِ دیم پہ دیمی ءَ و علمی حوالہ ءَ ہم چہ چاچ ءِ بالاد ءَ بجھارت ءِ سنگ گرانتر انت۔ باز براں چہ مردمانی دپ ءَ اے اشکتگ کہ چکی چاچا، گڑا چش نہ انت کہ چاچ پہ چکاں و بجھارت پہ مسترینان انت۔ اے بلاہیں بحث و ترانے ہم بیتیں و مئے زانتکار باید انت کہ اے بابت ءَ وتی ہیالاں درشان بہ کن انت۔ راجی السی سرزبانی لبزانک ءِ کجام ہم بہرے بہ بیت، آ گوں وتی دود و ربیدگ ءَ ہم گرنچ انت۔ ہمے پیما چاچ انت، ہما چاگرد کہ منی انت، لوگ و جاگہ ءَ بگر داں ورد و وراکا بیا کہ کار و کسبا بگر تاں سہت و زیورا بیا، موسما بگر داں جغرافیائی ساختا بیا، ابید مردمانی جندے سائیکی ہم انچیں ابدمانیں دروشمیا من چاچا دست کپیت کہ سرزبانی میراث داریں مڈیانی واہند و راج پرائی پہر و شان کن انت کہ اے آہانی معاشرت ء گستا نہ بوؤکیں آزہ و بہرے، اودا چاچ یک سرجم و برجمیں شکلیا ہست بیت۔ ساریا دنیا ء اے پیما روژنا نہ بوتہ کہ نون انت، بزاں ٹیکنالوجی ء دیمروی ء حساب ء ہما گپ انت کہ انچیں وہد و دنیائے ء گڑا چاچ یک ہم یک اہمیں، یک انچیں وسیلہ بوتہ کہ شپانی دیما کنزینگ ء ہاترا راج ء را یک ارزان و گران بالادیں تفریحی ازبابی ء صورتا کارے داتگ۔ پٹ و پول یا ذہنی شوہاز ء صورتا چاچ ردوم زوران بوتگ و آئی ء ردوم ء مانزمان آئی ء جند ء سرزمین بوتگ کہ چہ ہزاراں سالاں پر آئی ء میار جل بوتگ کہ وتی واہندانی زند ء ردوم ء را گہترا چہ گہتر کنگ ء واستا ہیلکاری ء کارے ہم کتگ۔ یک نیمگے مقابلہ ء سامان بوتگ و تا دومی نیمگا پہ زبان ء ہما ترکیب ء قدرتی ئیں جوڑشت ء کارے ہم کتگ و اے پیم آئی ء ہما انڈور اسپورٹس ء دروشم ہم گپتگ۔ راجی جغرافیائی حد و حبیل ء پیما آئی ء گالوارانی دراہی و درشان ء پیما و درآمدانی ہما زونڈ و زمزیلی اثرانی دیما ہر جاگہا یکیں شکلا دست نہ کپنت۔ و دمگ ء جاور، مردمانی نند و پاداہگ و پسند و ناپسند، اے درساں وتی اثرات دور داتگ و دور داتگ انت۔ و ہمے اثراتانی سبب انت کہ باز مردم ہمے ہیال کنت، ہمے ہیال ء انت کہ نوک ودی بوتگیں چاچانی تہا ہما چاشنی و تام نیست کہ آ کوہنیں یا کوہنتریں چاچانی تہا گندگ بنت۔ بہرحال، مہلوک ء ہما سینگ ء تہا ایشی ء پروسیسنگ ء ہما عمل بوان ء دیم ء اتکگ و چو آ دگہ فوک ء رنگا شر بیت کہ ادا من لہتیں چاچ گوشیں کہ شما اش اشکنیت۔ مردے لوگا کپتگ و ناریت، حالاں چہ کنڈ و کشوراں کاریت۔ پسہ ء کن ناصر چی انت؟ مردے لوگا کپتگ و ناریت، حالاں من کنڈ و کشوراں کاریت۔ بگوشیت، چی انت؟ نزانئے؟ ریڈیو انت، ریڈیو۔ مردے نشتگ و ناریت، حالاں من کنڈ و کشورے کاریت۔ ریڈیو انت۔ او تو بایدیں بزانتے کہ گوں تو نزیک ات۔ او دگہ یک چاچے کہ دپی پر نیست گپ کنت، گوشی پر نیست اشکنت۔ نوں بگوش چی انت؟ ناصر؟ دپی پر نیست گپ کن، گوشی پر نیست اشکنت۔ نزانئے؟ ترا ہچ، تو چون روگا امریکہ؟ بہرحال ایشیں، دپی پر نے گپ کن، گوشی پر نے اشکن۔ ٹیلیفونے۔ سرپد بوتے؟ تو کہ چو سستے گڑا منی یلا من دگہ چاچ ما گوشی۔ بہتر شرتر ہمیشیں کہ ما برویں دگہ یک چاچ انگا گوشی۔ گوشی، بڈے مسافر انت و یک، بڈے مسافر انت و یک ڈرائیورے۔ بگوش چی انت؟ بڈے مسافر انت، یک ڈرائیورے یار۔ ارے باکسیں۔ ترا تو نہ زانے۔ ہاں۔ دگہ یکی بارے، بارے شی تو زانے نا۔ ما زانی من گوشدارو کہ جواب دیگا، ہاں۔ او ایشی پونزے سرا نندیت تو ہر دو گوشاں گیپت۔ نزانے؟ پونز ء سرا نشتا، دوئیں گوشی گپتگاں۔ اینکہ ما چہ اینکہ من ترا گوشگا ہوں، بلے بہرحال، گوشی کہ قبر ء تہا مردگ وپتا۔ اے چی؟ قبر ء تہا مردگی وپتا۔ ارے، سگریٹ ء پاکٹ ہیں۔ سگریٹ ء پاکٹ ہیں۔ نوں، بہرحال، گوشی چاراں آئی ءَ گنداں وتا۔ ایشی ءَ تو بدے بزاں۔ آ ہندے کہ ہمے تو زانتا تئی واسطہ گڑا کلپنگ۔ اور مارا یک پربندے نیمگا، نور محمد نورل ءِ یک پربندے، تنکیں تو تہاریں، قیمتی 30,000یں، بگوش چی ایں؟ ہاں، تنکیں تو تہاریں، قیمت آ وہد ءَ 30,000 بوتا۔ بلے اے چاچے یک سوتے کہ نور محمد نورل گوشتا، و یقیناً شما کہ ایشی را ہوش کنے، شما ہم وژنود بے، ما ہم وژنود بے، بلے وہد پاس ہم گوں تیزی ءَ جنزان انت و دیم پہ وتی منزلاں روان انت۔ گڑا ما گوش داریں اے جوانیں پربند ءَ، ءُ پدا کائیں گوں شما حال احوال بکنیں۔ نیست ایں؟ تنکیں تو تہاریں، قیمت 30,000یں۔ باز مشہوریں سوتے یار۔ خیر، ہرچی تئی دپا کپتا تو فی الحال ہمائی ءَ شنگ و تالان کن۔ نور محمد نورل ءِ اے پربند کہ تئی کرا نیست ایں، تئی کمپیوٹر ءَ مان نہ ایں۔ گڑا است ایں۔ دگر کے گڑا گوش کنے، دلگوش ءَ گوں اے جوانیں پربند ءَ بکنے۔ دل ءِ درد و درمان، دل ءِ دل پرے، دل ءِ درد و درمان، دل ءِ دل پرے، دل ءِ درد و درمان، دل ءِ دل پرے، جہان ءِ جلان، جنتی جمبرے، جہان ءِ جلان، جنتی جمبرے، دل ءِ درد و درمان۔ گمے داگ داں درد و دوراں دلا۔ گمے داگ داں درد و دوراں دلا۔ گمے داگ داں درد و دوراں دلا۔ برے باگی بو بہاری برے، برے باگی بو بہاری برے، برے باگی بو بہاری برے، دل ءِ درد و درمان، دل ءِ دل برے، دل ءِ درد و درمان۔ صدقہ سرے سبزکیں سملا۔ صدقہ سرے سبزکیں سملا۔ صدقہ، صدقہ، صدقہ۔ صدقہ سرے سبزکیں سملا۔ صدقہ سرے سبزکیں سملا، دپے درد دیمی دریں درورے، دپے درد دیمی دریں درورے، دل ءِ درد درمان۔ زیرے زند زیرا پہ زند سنسرے۔ زیرے زند زیرا پہ زند سنسرے۔ زیرے زند زیرا پہ زند سنسرے۔ کپوتانی کوکواں بہت کمترے۔ کپوتانی کوکو بہت کمترے، کپوتانی کوکواں بہت کمترے، دل ءِ درد و درمان، دل ءِ دل برے، دل ءِ درد و درمان۔ سداں ساچتا، سرا سوب سسا سداں ساچتا۔ گلیں کمبل و گنگلاں گہتریں، گلیں کمبل و گنگلاں گہتریں، گلیں کمبل و گنگلاں گہتریں، گلیں درد درمان۔ ادا پدا باتن پیشیا، ادا پدا، ادا پدا باتن پیشیا، ادا پدا باتن پیشیا، پدا پل پوشاک فقیری تریں، پدا پل پوشاک فقیری تریں، پدا پل پوشاک فقیری تریں، دل درد درد، دل درد درد، دل درد درد۔ یہ صرف اپنے لیے نہیں، اس ملک کے لیے، کیونکہ یہ ملک ہے تو جی، بالکل صحیح کہہ رہے ہیں۔ جس ملک کو ہم نے، جس گھر کو ہم نے بڑی قربانیوں سے حاصل کیا اور تعمیر میں لگے ہوئے ہیں، اللہ کرے یہ ملک بڑی ترقی کرے۔ یقین کرو کہ ہم بزرگوں سے پوچھو جس نے پاکستان بنتے ہی دیکھا اپنی آنکھوں سے، ورنہ آج کل کے نوجوان نسل کو ہمیں بتانا چاہیے یہ بات کہ اپنا ملک اپنا ہی ہے، چاہے کچھ بھی آپ بات کریں۔ تو جو اپنے گھر میں سکون ہے، وہ کہیں اور ہے۔ بات یہ ہے کہ آزادی بہت بڑی نعمت ہے۔ بہت بڑی نعمت۔ اور آزادی کی قدر و قیمت وہ لوگ جانتے ہیں جو آزادی کی جنگ لڑ رہے ہیں۔ ہاں۔ اور کتنے عرصے سے لڑ رہے ہیں، ان کو آزادی نصیب نہیں ہے۔ نہیں ہوئی۔ وہ اپنی مرضی سے کھا نہیں سکتے، وہ اپنی مرضی سے سو نہیں سکتے۔ بالکل۔ انہیں ہر وقت دشمن کے حملے کا خطرہ رہتا ہے۔ ہاں۔ اور نہ وہ اپنی جو رسم و رواج ان کے ہیں، ان کو وہ ادا کر سکتے ہیں۔ بالکل۔ ہمیں تو ہر طرح کی آزادی ہے۔ ہاں۔ مرضی سے سوتے ہیں، مرضی سے اٹھتے ہیں، پھر ہماری پاک فوج کے جوان جو ہیں وہ سرحدوں پر ہماری حفاظت کرتے ہیں۔ ہاں، بالکل، اور بالکل۔ یہ دیکھو نا، یہ بہت بڑی بات ہے۔ ہمیں اس سے سبق سیکھنا چاہیے کہ اپنے گھر میں رہو، سکون سے رہو۔ جی، بالکل۔ اپنی مرضی سے سو کے اٹھو گے، اپنی مرضی سے کام کرو۔ صحیح۔ صحیح ہے نا؟ جی۔ ہاں جی، میں چاہ رہا ہوں کہ پروگرام کرتے ہوئے تو ہمیں تقریباً ہو گئے ہیں، 30 سے 35 منٹ ہو گئے ہیں، لیکن ہم نے وقت نہیں بتایا۔ وقت اس وقت ہو گیا ہے 3 بج کر 45۔ وقت کو ساتھ لے کر چلنا چاہیے، تاکہ آپ کو پتا ہو کہ اس کے بعد میں نے کہاں جانا ہے اور 4 بجے میں نے کہاں پہنچنا ہے، 5 بجے میں نے۔ گھڑی کی اہمیت کسی دور میں بھی کم ہے۔ لیکن آج کل تو آپ نے دیکھا ہے نا کہ ہر چیز ختم ہو گئی، سب کچھ موبائل میں آ گیا۔ رات جو ہے وہ موبائل میں آ گئی، گھڑی موبائل میں آ گئی، ٹھیک ہے، کیلنڈر جو ہے وہ موبائل میں آ گیا، اور الارم اگر آپ نے لگانا ہے وہ موبائل میں۔ لیکن لوگ ہیں، انہوں نے گھڑی کی اہمیت کو آج بھی ختم نہیں کیا، وہ گھڑی ضرور پہن کے نکلتے ہیں۔ آپ نے بھی پہنی۔ مطلب وہ کہتے ہیں نا کہ جب آپ گھر سے نکلتے ہیں تو دوست کہتے ہیں کہ آپ دو تین چیزیں ساتھ رکھیں، ایک موبائل، ایک اپنا والیٹ اور ایک گاڑی۔ اچھا، یہ شہر کی بات ہے، گاؤں میں کہتے ہیں کہ جب ایک تو وہ کیا کہتے ہیں، لالٹین۔ لالٹین۔ ایک چھڑی۔ ہاں جی۔ ہے، اپنی حفاظت کے لیے۔ اور دوسرا یہ کہ جملہ، بالکل، بالکل۔ تو یہ بات یہ ہے کہ ہم یہ کہتے ہیں۔ جی، برادر گوشداروکاں، ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ایں۔ برادراں، جانور ءُ رسترانی جنگجاہ۔ ہرچ وہدا کہ چہ بازار ءَ گوستگ انت، گڑا گوں وتی پاگ ءَ دیمے گپتگ انت ءُ وتی مرید ءِ دستے مہر گپتگ اتنت ءُ پہ تیزی ءَ گوزگا اتنت۔ یک روچے گڑا آئی ءِ مرید ءَ اوپار نہ شت، گوں وتی ہما شے ءَ ایشی ءِ سبب جست کت، گڑا شے ءَ وتی سر ءِ پاگ چست کت ءُ مرید ءِ سرا دات۔ آئی ءَ وتی نگاہ چست کتنت ءُ بازار ءِ نیمگا چارت ءُ سرجمیں بازار چہ وکشی ءُ جنگلی جانور ءُ رستر ءَ چکار ات۔ شیر، مزار، پلنگ، مم، تولگ، روبا، کچک ءُ گرک ءُ دگہ بازیں رستر ءُ جانورانی ہما شہر پر ات ءُ ہر نیمگا ترگا اتنت۔ چہ بے سمائی ءَ آئی ءِ دپ ءَ چتکے در اتک۔ گڑا انسان کجا شتنت؟ ءُ ایشاں بس انسانی ہما گد گورا اتنت۔ اے انسان وَ نہ اتنت۔ اے شے ءَ درائینت کہ ایشاں ہرچ جانور ءُ رسترے سپت مان انت، تو ہما شکل ءُ صورت ءَ گندگ اش ءُ ندارگے بدل بیت۔ بزاں گرگٹ۔ مزنیں میان استمانی ہما دیوانے بوگا انت کہ دنیا ءِ رستر ءُ جون واریں، ہون واریں ءُ جم ءُ یکجاہ بوگا انت ءُ مزار، پلنگ ءُ ایشانی پاہازوک انت۔ گڑا دومی ندارگ، درستیں رستر ءُ ہونواریں رستر سپتیں مردم پہ وتی وتی ملکاں کشت ءُ کوش کنگ ءُ ملکاں ناامن ءُ ایمن کنگ ءِ مکر ءُ فریب سر ءُ سوج کنگا انت۔ چش کہ کچکانی پیما راشگ، الاسگ، چانگگ انت کہ انسانی زیان ءِ مکراں سازگا انت۔ ءُ سہمی ندارگ کہ رسترانی جنگ انت۔ ہرکا کہ گیش بیت، آ دگرا کشیت ءُ گوشت ءَ وارت ءُ نزور اے دیم ءُ آ دیما تچگ ءِ جہدا کنت ءُ گردیت، گرگ ءُ پلنگگانی ہما وتی چیاں ظاہر کن، بلے اے مزار ءِ دیما نہ بچنت ءُ ہونواریں پلنگانی دیما نہ بچنت، گرکانی دیما نہ بچنت ءُ آ ورگ بنت ءُ پٹگ بنت۔ گڑا ہر نیمگا واہ ءُ زاری انت، کس کسیگ ءُ کس کسارا گوش نہ دارگا انت، گوش داشت نہ کنت۔ ہر کس چہ وتا دلترکیں، ہچ کانود ءُ رہبند نیست، نزور نزورتر بوان انت ءُ زوراک ءِ طاقت گیش بوان انت۔ نوں بچار کہ یا اللہ تو وت ہم رحم بکن ءُ مارا مردمگری ءِ، مسلمانیں مومنی ءِ ءُ چہ رستراں چہ گیشینگ ءِ ءُ چہ درستاں چہ گیشتر مارا انسانیت ءِ مستریں واجہ، دریں نبی، دریں رسول حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ سپتاں مارا نصیب بکن۔ دنیا ءَ امن ءُ ایمن ءِ جاگہ بکن۔ ادا کانود ءُ رہبند ءِ ہچ وڑ ءُ شبینے ہم گندگ نہ بوگا انت۔ اے دنیا کچک ءُ رسترانی جنگجاہے جوڑ بوتگ ءُ ادا سردست تماشا چاروک انت ءُ اے ہم دو سے بہرا انت۔ ہر کس وتی کچک ءَ ہما کچک ءَ گندگا انت کہ منا چانپگا انت۔ ءُ آ گوشی کہ منی جناور شرتریں، منی کچک شرتریں، شرتر راشگا انت یا الاسگا انت یا چانگگا انت۔ ءُ دومی نیمگا ما ہمے گپے کستیں منوگیر بوتگیں، بلے ما دعا کنیں کہ یا اللہ مارا درستاں انسان بکن ءُ مئے دلانی تہا انسانیت ءَ پیداگ بکن۔ آمین۔ انچش بات۔ مڑاہداراں، انوں ما گندگا ایں امریکہ ءِ توکا کہ لاس اینجلس گوشگ بی، لاس اینجلس کہ آ ہالی ووڈ ءِ مستریں دنیا ءِ کہ فلمانی جاگہ انت، اودا اسٹارز نشتگاں، اودا مردم سک سیراں ءُ شریں نوٹیبلیں مردماں ءُ آ شہر کہ اودا 11,000 لوگ اللہی قدرتی آسا سوتک ءُ تباہ کتنت۔ بلے سبحان اللہ گوشیں کہ یک مسلمانے ءِ لوگ ہمے علاقہ ءَ بیت کہ سیر ءُ ازگاریں مردمے بیت، بلے اے وتی اللہ ءَ چہ بیال نہ بی، پنچ وہد ءِ نماز وانیتیں، گڑا اے وتی مسیت ءُ وتی مسجد ءَ روتیں، مسیتی بستا، لاس اینجلس ءِ توکا، اودو مسلمان بھی ہستیں، گڑا مسیت بستا گو، اے سکیں شریں مردمے، او ایشی ءَ کہ اسرائیل ءَ ہمے چی کت کہ منگ نامہ امریکہ پارلیمنٹ ءَ بوت کہ اسرائیل باریں بجنت حماس ءَ را و تی فلسطین ءَ، غزہ ءَ یا مجن، بل پاس بو، گڑا اے درستیں مردماں منت۔ ایشاں ہمے یکیں مردم ءَ کستیں کوکار کت کہ نا، غلط ایں، غلط ایں۔ پدا ایشی ءَ دوبارہ فنڈنگ کت ہمے مرد ءَ کہ ایشی لوگ نہ ستکا، ایشی ءَ فنڈنگ کت۔ فلسطین ءَ را، غزہ ءِ ہما گونڈواناں علاج کنگ ءِ واسطہ، ورگ دیگ ءِ واسطہ کہ آ بے لوگ اتاں۔ مرچی لاس اینجلس ءِ درستیں مردم اللہ ءِ عذاب ءِ گرفت ءِ توکاں کہ ہشتمی روچیں آس تسگ ءِ نام ءَ نزانت۔ اے دریا ءِ توک ءِ ہما کہ کٹیاں، اے ہم ستکگ انت و تباہ انت و ہمے دابا ما گندگا ایں کہ یک بلاہیں پیمانہ ءَ اشارا نقصان بوتا۔ من نزاناں چچو ارب، کرب، ٹریلین ڈالر کہ استیں اشانی بینکانی شتنت و تباہ و برباد بوتنت۔ اللہ ءِ آس کہ کپی، آ یقیناً تباہی کنت۔ و اے گوشن کہ اے سہمی رندیں کہ آس کیلیفورنیا ءَ، لاس اینجلس ایں، گڑا ادا کیلیفورنیا ءِ توکا لاس اینجلس شہرا دور کنت۔ بلے آ دوئیں رندا قابو بوتا و اے رندا قابو بوگا نہ ایں، گرپتا نیاہگا ایں ناصر۔ انچو ترندناکیں، انچو ہوشی دگہ ڈولیں آسے۔ اے نزاناں اے آپ پرچا اے گیشتر روک بوگا ایں۔ او باز تحقیق ءِ ردا ہمے گوشگ بوتا کہ مرگ ایشانا آس جنگا ایں۔ اے مرگ ہم ویڈیو وائرل بوتا۔ نوں پدا اشی 1400 سال پیسر پیغمبر اسلام ءَ بھی گوشتا کہ یک زمانگی یک مرگے کیتیں کہ آ آس جاں۔ گڑا صحابی بھی ہبکہ و حیران بوتگاں و مرچیگیں دور ءِ مردم ہم ہبکہ و حیراناں۔ گڑا ایشاں ہمے مرگارا ویڈیو توکا گپتگ و مرچی باندا ما اے گندگا ایں کہ اے 1400 سال پیسر پیغمبر اسلام ءَ گوشتا۔ گڑا ادا چہ زانگ بی کہ اے تباہی بن انت۔ بلے آسے دیوک کہیں رب ایں۔ آس گوشی منا اے طاقت نی کہ من بسوچیں۔ اے اللہ ءِ قدرت ایں کہ منا پرمائے۔ توبہ کنے، استغفار کنے۔ او برحال، ایشاں گڑا نوں ایشیں، اے کہ آس کہ لگتا، گڑا زی و مرچی، گڑا اسرائیل مجبور بو کہ امریکہ مجبور بو اسرائیل ءَ گوشگا ایں کہ تو نوں جنگ بندی بکن۔ نوں ایشاں فی الحال جنگ بندی کتا، بلے انگتا خلاف ورزی بوگا ایں، او جنگ بندی اش کتا، بلے آس تسگے ناما نزان ناصر۔ مئے گلیں گوشداروکانی ٹیلیفون و نیتکاں۔ و مارا ہم مہماناں گپتا، واجہ غنی پرواز صاحب ءِ زہگ حمل ہتکا گوں دومی وتی لالکا، بلے بہرحال، من لالک ءِ نام بیال کت، من پرچہ کہ نہ دیتا، حمل من گیشتر دیتا، واجہ ءِ گوما گون بوتا۔ ما پدرا میں آہن ہم دیوان دیں۔ نوں ما کائیں شمے روان داتگیں یکتا و یکیں میسج ءِ نیمگا۔ مرچی شما تو چے لکھتا؟ سلامت بات ئے؟ بزاں سلامت بات ئے۔ آمین ثم آمین۔ چاچ چیا گوشنت؟ چاچ ہما لبز انت کہ مردمارا جیڑینگ پرمائیت۔ بزاں ہائیکو کوئسچن بالکل ہمے ڈول انت۔ جیڑینگ پرمائیت کہ آ کمو وتی ہما گم و اندوہیں، گم و اندوہاں بیائین، نہ، اے ڈول نہ انت۔ کیا ترا گوشتا؟ چاچ مردمے ذہنارا تیز کن۔ چاچ ذہنارا حاضر کن، ذہن ءِ توکا رگاں باز، ہما رگانا آگاہ کنگ ءِ کوشش کن۔ تو کہ ہمینچو چاچ کہ تو زانے تو ترا جیڑگ پرمائی، ترا مارگ پرمائی، و ترا تئی ذہنارا شارپ کن، تیز کن، تو ذہین ترا جوڑ کن۔ اے پورے دنیا ءِ توکا ہستیں چاچ، کہ آئی کیوز گوشگ بی انگریزی ءَ۔ بلے تو لکھتا، اندوہاں بے حال بیت، بزاں جست و پسہ ءَ اگاں کسے جست کنت، گڑا دیمے مردمارا الم آئی ءِ پسہ دیگی انت و چاچ پیش زمانگ ءَ جنگ بوتگ انت و شپ ماہکانی بوتگ انت، مردم ڈنا نشتگ انت و چاچ جنگ، اگاں چاچ جتگ، اگاں گڈی ءَ پسہ نزانتگ، گڑا گوشگ بوتگ کہ منی پسہ ءَ ملکے تئیگیں، منی پسہ یک ملکے تئیگیں، یا پسنی تئیگیں، پلانا تئیگیں، منی ہیالا تو پسلان لکھتا، پلانی تئیگیں، پلانی تئیگیں، بالکل انچو بوتا۔ و کنوکا گوشتا کہ وتی پلان ملکا منا بدے و ترا پسہ گوشاں۔ گڑا ہمے وڑا وہد تیلانک دیگ بوتگ، باز وش بوتگ و مہر و دوستی بوتگ۔ برے برے ہمے ملکانی سرا جنگ کہ بوتگ، گڑا من وتی ملک ءَ ندیاں، گپ و مسکرا و کندگ بوتگ۔ اے دور ءِ زہگ چاچ ءِ جند ءَ نزاننت کہ چی یے۔ لوگ ءِ تہا ہمینچو مردم ہست، ہر کس وتی موبائل ءَ گوں سر ءُ لینڈ انت، کجا چاچ ءُ کسہ کارنت۔ ءُ مئے دور وشتر بوتگ۔ انوں اے دور ءِ زہگ ہچ لیب ءُ گوازی ءَ نزان، باید انت کہ شما برے برے ہمے وڑیں چاچ ءُ بتل دگہ عہدی لیبانی بابت ءَ گپ بکن ات، دانکہ مئے زبان گار مہ بیتیں۔ راست گوشے۔ ءُ مئے آیوکیں پدریچ بزانت کہ مئے شگرینکیں زبان اش انت ءُ انچو لیب گوازی ءُ بوتگ ءُ ما سرپد نہ ایں۔ وہد کم انت، پہ ایشی بازیں وہد پکار انت۔ بالکل، تو اشتاپ کاری کتا، اشتاپ کاری ءَ پاد مہ پلار ءَ مانہڑ انت، تئی گپ بالکل شر انت، جوان انت۔ گوں ہمے پیغام ءَ لوٹیں اجازت۔ ما وتی کلیں گوشداروکانی گوں دل ءِ جہلانک ءَ منتواراں۔ پیر بخش ناز ءَ کہ زی مارا ٹیلیفونی کت ءُ زی مارا ٹیلیفون کتگ ءَ جنید نور ءَ، ما آئی ہم لک ہزار وار منتواراں۔ آئی گوہاروکانی ہم منتواراں۔ ہمے دابا ما منتواراں وتی دوست ءُ دوزواہ عبدالباقی جاپان ءُ حیدر علی ءُ ہر کس کہ مارا گوش کنگا انت، گوش دارگا انت، ما آہانی دل ءِ جہلانکا منتواراں۔ لوٹیں چہ شما چہ اجازت، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ بات ئے۔